شکریہ، نما بھاز بھاز مہربانی، اللہ نما عزت ایتے۔ کل آن مست ای ننا انتس کہ نما چینل آ نمے ہروکونو، بنوکونو، اوفتے نن عید مبارکی پانہ۔ اور داڑے کہ انتس کہ ننا عزیز و اقارب آک، سنگت آک، سیال آک ننے آ بسنو، نن اوفتا ہم شکریہ ادا کینہ۔ یقیناً ننا صوبہ بلوچستان کرے، روایتی حوالہ ٹی ہرس تہ ایلو صوبہ تان بھاز ہٹ کے۔ انتئے داڑے شکر الحمدللہ بیٹھک ارے، مخلوق تولیکک، تینا عزیز و اقارب آتون ملیکک۔ تو عید ئنا دا فرصت موقع ٹی نن ہندا ایلو تینا ایلو تینا کہ بابا کہ اسہ دا عید کہ ارے ہندنو دے اسہ بابرکت ءُ اور دا قربانی نا کرے ننے ایلو مونا ایلو کیک۔ کسر نشان ایتک، قربانی اسہ ایلو کے۔ تو نن دا ہندا کین کہ بابا تینا ہمسایہ اسے، ننا عزیز و اقارب اسے، سنگت اسے، دا عید ئنا موقع ٹی کرے نن اونا خیال ءِ تخنک۔ ولدا دادے کہ دا عید ننا تقریباً مطلب خنس دا حالیہ دا پھک مسو، برسات آک، طوفان آک مسو، دافتان کرے بھلو مخلوق اس جانی و مالی نقصان مس تا تو اوڑے ہم ننے اظہار افسوس کینہ اوفتے تو، اوفتا لواحقین تے تو، اور حکومت آن، خاص کر حکومت بلوچستان آن نن ہندا گزارش ءِ کینہ کہ دا اینو پگہ مہنگائی ہم بھاز ءِ، تو عوام تو کہ ارے دا ٹائما تعاون کے، انتئے کہ ننا دا سریاب بیلٹ تقریباً دا پٹی کہ ارے دا ایلو مسنے، سیلاب آن کہ ارے ایلو مسنے، زد اٹ تہ بسنے اور عوام بے یار و مددگار ءِ۔ حکومت آن، خاص حکومت آن ننا گزارش ءِ کینہ کہ دافتا خیال ءِ تخے، دا ٹائما مالی معاونت کے ایتو تا۔ مطلب اسٹ تو دادے کہ سریاب روڈ بھلن مننگ ٹی، وسیع مننگ ٹی، تو داٹی کہ ارے کل ئنا فائدہ ءِ، مطلب عوام نا بھلو داٹی فائدہ سے، تو داڑا کہ ارے نن ہرا ٹائما دا مسئلہ شروع مس، ای تینٹ او ٹائما ڈی سی صاحب، بادینی صاحب اس، ای تینٹ ہناٹی آ تہ ملاٹی تو تہ کہ بابا ننا عوام ءِ مچہ دا 690 روپے ظلم ءِ۔ انتئے اوڑے اگر داسہ ہرس تہ ہم تقریباً کم سے کم اگر مف سریاب روڈ آ ڈغار 10 سے 15 ہزار روپے پر اسکوائر فٹ ارے۔ تو داڑے نن حکومت مست ہم پارینن اور داسہ ہم خواست کینہ کہ بھائی ننا سریاب نا مخلوق مستان بھاز داڑے اور اوفتے تو تعاون اس ہندنو کیر کہ مطلب اوفتے جائزو پیسہ اس تیر، اوفتے پیسہ اس رسینگے کہ مطلب او اوفتے پین کاروبار نا ایلو ذریعہ جوڑ کیر۔ دا بھلا ہیت کہ ارے ہمیشہ کہ ارے دا ننے قربانی نا درس ایتک۔ قربانی انت ئنا قربانی کہ نن تین صبر کینک، تینا است ئنا بغض آتے، است ئنا تینا کینہ آتے نن تینا کشنک۔ دا کہ ارے انت اس دا بیٹھک آک مریرہ، دا تولنگ آک ننا مریرہ، بش مننگ آک مریرہ، دا عید ننا دا کہ ارے کل است ئنا بغضی ءِ کشنگ کیہ۔ تو کنا عوام آن ہندا گزارش ءِ کہ مطلب ہندن کہ نن عید آ تولنہ بش مرینہ، ہندن تینا زندگی ءِ کہ ارے سال 12 مہینہ ہندن عید آنبار کینہ۔